لاچر، السلام عليڪم لاچر. اسان سان ڦٽا اهو ٿيندو رهندو آ لاچر، توکي ڪهڙو ڪندو ٻورو جاء نه اهڙو ڪنداسين لاچر، اهڙو ڪنداسين دنيا ٻڌائي پير جهل جاء اڳي وارو ڪم ٿيندئي هاڻي لاچر، هوشياري ڪجاء اهو ڪنڌ ڌنڌ ڦري ويندئي. مان ٻڌايانء ٿو لاچر، هيڏي خميس ڦاڙينداسين اسان تنهنجا. هاڻي ڪاڏي هتي هيڏي سي ٽوپ لڳائن پوليس جا. السلام عليڪم دوستو هڪڙي لڏڙي کي سمجهائڻ کون باوجود به هو مڙيو نه. اسان جو سنڌين جو ڪيترو شان آ پوري دنيا ۾ ليڪن هني پاڻ کي پاڻ بدنام ڪيو آ. هني سان گڏ آ وري هڪڙو چمچو نالو اٿس حق سردار. اڳي سڄن ڦاڙها آيا هي هري وري سردار ٿي ويو. اڙي ڇا ٿو تون سمجهين پاڻ کي چئلينج ٿي توکي اچ ميدان تي تون به نڪر لائيتر خان به نڪرندو. ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جو ماني وڏو عزت توکي هيو پاڻ کي بدنام خوار ڪري ڇڏيو اٿي. حق لائيتر. آه آه آه.